سلام جماعت از ولات گل و دامه کورس فیلبون ادوبی فوتوشوب جماعت ام دی بوانید بحث کن کد چهار بو فلایر کی چکن بو مطعمه کی بو کافیه کی بو جهه کی بی فلایر چیشته جماعت اوشی بوسن اعلاناتن مثل ریکلامه کی چکی بو مطعمه کی چکی بو کافیه کی بو موله کی بو جهه کی شو ام دیوان اعلانات وان فلایر درس کن ام پیدوین جماعت دست بکی بخو تا پیدوی چقال بید حسلی چهار دیزاینات به درسته او جه هزرات مینیم او دی دیزاین خوب بیشوازی چکن و کدری خرج نفس فکره دست بکی از پیدوی ورقه که ای فور ما به شکلی ورقه که ای فور دیوینه پیده اینگه از بخو دولسه کی پار بینیم دا بخو هنده شیپا چکن اول شیپا جیپاش هنده که وینا دمش کمته دا باگراوندی بدل کن هر حسانه ناو ویچ که بینو اویز بو فلایر شد کن هر حسانه که موقعی ویچ تشتوی او کی بنه دویو بابتی ده بحثه کن جماعت تفاصیل و ایکی که خطوه که چه دیده درس کرن دست بی که جماعت از ذهن بخو هندک دیزاین رو شبه چگه مثلا هندک شیپا دی چگم دوان وینه ممکن یویچی دادمش کمت نو ده دهم جماعت في توصيب كاربينم يايكي بشوازي دي بخو كاربينم ويري جماعت دهن قياسات بالميدة بكيف خود حسلي كوچو درسه فكرات چوان تشي بخو كاربينم از هن قياسات بالميدة تا نفس اي قياس الكابل وكي ترشي درسه الدست بك از ويري يا سري بخو كما نحصد هفتي وشش ابرخ و اید نفسی کدوم ده هر سانی بیشی که من 976 دوی که من 920 هر سانی بیشی ده بخو که من 920 وی نفسی کدوم جماعت نفسی هر چهارخ نفسی که دیویری بخو که من نقطه هفت تقریبا با زاویهانی بیری اف تیجاتی بشه ناف مالده دیزاین که جام بکویده بیشتری بخو چکن باشی نقطه هفت نقطه هشت درسه سرطان میخواد چند بیاد چی بخو چکن به شکلی دی بخو رنگ یکیش میده که رنگ سپیده که دیانا که دی رنگ یکی مختلف دی میدهش باگراوند دادیار که معاینه خوب دالمه نام دادی که من رنگی رش ویشوازی پشتنگی اما شوازی جماعت من بخو چکر هنگی هستی بخو چکر برای بسفرینه بشوازی دهن بشکلی چکر بشوازی هف شکل جماعت بشکل مساری واحد بره تقریبا اوی دان مبره جماعت نه ثابتی بخو کپی کم دان مبرهشی هر رسانه دان مبرهشی هم از سروی داری رایت کلیک سر بکر بشه دابلیکیت لایر پاشی بیشتر اوکی باید بومن لایرک نفسایی شوی هر آسانی نفسایی دیزاین و بیرشی بخو چکم بشکلی تا چند بیادش بخو چکه چو کار دیزاین خلطات چوانه پس یا مهم جماعت باره کدو بند و که خلطی نام دنه شوازی جماعت دی بخو چکم پشتینگی از چم اوان ویده من بیان التمشی نام دکم دی بخو دانم شبهتی از چما ویده بینو جماعت هر سکم ویده چیدکن دی بخو ناوا بد میده تو از خلط نکن دی که من رقم ایک ویجی که من رقم دو ویجی که من رقم سی تو هر سکم من بیده بانم که رقم های چنده من بیده بشک چکم ایده دسته بکم از آن کش رقم چناوه بچم بخو ایده کم نوکشی از دی بخون وان وینه آبین یبدانه بیره اوی بچه از بمطعمه چید کم دیچم وان ویره خورنه بینم دوتانه وان مرافقه بچه که وان دیزاینان دیچم بخو کنترل او وان وینه آکتا کی بخزن کرنه دیسیب دو با داولون دا که کی بینه دی بخو بینه
این کتاکیش تصویر دی به خود چکه اول این از پیدویت ویتی زنیده من بخور خالر که نبرین ها داده یکی که با مرجعه بی یه من بیای توانه چوی دم بحث که مزان کار چهاروینه که بنا جهت دیگر بابا ویتی زنی جان دیگه که چکن یه خوبی بینه ببینه ها جمعه ساکی کلام از آن دیچه ها بخوب چکن دیبیشه ولی سلایری ویوینه بیشه کنترل کی بشه چیکه بخوب بس برید چیکن دستی خوبه لسر شیر دو خطاوی کالوتیوی نچه توش میکنیم چیکه دو پیش وزی توشه بخوب چیکه چک مازون که خطا چند بیاد توشه بخوب چیکه نمایی که ما دیدیم او رقم اول فیلی کاکی دیزاین دینا رقمی دیبیم سر رقم ایگره ویلایری دست خوبه لسر اول ویشی وازی ماسویده در که بجاره کلیکه دادمش به یک ناو داد بشکلی او بشکلی من اوی ندمش کرد ناو داد دیوان هر دولار راجی با خسته کم دست خوبه لسر کنترل هر کار تحقیقه باید کلیک سر که ورا convert to smart object کلیک دابته یک object شهر topic و بلبلین بشوالیم بشتی اینگه دی باید کاشی نفسی را که بخونیم به هم اوله من به کاکیش کنه دابتا موید چه هاوشی دی بخوبی بمانده هر وصل جماعة بيش نفس رأيك كتشو ما يتبين مكان شيكا دي بيش نفس شيكا بدون ما ويجه هي مجهول كما لاير چند بی او لاير سه یا ویره دی که من لاير سه داخل که من دویجی بخود که من ایک لاير بشکلی که من سمارت اوبجکت داخل خجی بینه ایک لاير ده هم وینه خوی بریشی بینم بدون ما ناو ده دی بخود بینه بین مبیره بدون نفس آره که ویشی بچی که وصلنا جماعة مصانيد جوان بشوال تشكين بشتينجي جماعة أبير لا فهرس داري من دمجي كودو كريم دي بوخ كمات ما فولدر كده دو أو لا رأي نبنا كلاك أسناف برسان هذن يا بصير فولدر تشكين بيما بيري فولدر كليكه ونو وكي بديد طبصاني أو فولدر كوتشت نوف ده دي كما ویشی واسه جماعت بخوی فولدری نابیلی که او تصویرت نو فولدری دارم بشکلی داستان که کاری چکی سر کن بخود چکی بشه اینگه جماعت هستی بخود بگوان دایی که تشه تصویره که دانه تشه رنگی کلیدی درسته به همه به جماعت بجم که سر ویب که ورا بیده من بشه که هزین گریدن کلیک که جماعت بیشی واسیم بخود بیده کلیک که تا آن رنگی تا بیاد شه هل بجره دی بخود بیشه که افی رنگی بس افی رنگی بخونو هدن دهندک رنگا بره بدل کن ویشوازی بره کلیک که ورا رنگ سور او رنگ تا بیاید تشی بخود دانه یه من مجموعش برکنه مبتانه خوده و اگر تا کداش ندانه تشی بخونو ده لیبگره کاتاکیش رنگ دیگه کش دلیته تشی بخود چیکه
نارنجی اوکی. هنوزان دیویری که بخو ولی کسی که چکی بعد میگم دمجی رنگی کم دو جلبی رنگی و رنگ چکرنه یه مختلفن دیوی رنگی که کدوبن دیو بیشی وزی بخو اویشی کتا کش رنگ دیوی تشه بخو تا بیشی وزی چکم اوکی بیشی روشی که بیشی اوکی هنوزان اویشی بگیرم بیشی وزی کماتم بخو باگراونده چی دایده بشكل ما فيديو أسهل من از بخواهند تا دیزاین و مرخی بیدی و که تونا شده ما بحث کردن او طرح کسیبیه دوی بریوی بخود چکم نوکای که تمام بیره اوان دیزاین رو تمام بیره دهم از سروان لایرها که هفینکی بدنه او لایر مخزن کرین دهم از لایر کلیکه کلیک برای ایکی بیره که اومد من استروک هفتایی که بینار شده ما بحث کردن شما بخود استروکات میده ما قبل 15 سانتی راسانه وشی لا 15 سانتی بیم جمعه که مالا بایکن چرت وکی رنگ راش بید شویر رنگی بدل که اسپیل کتا کش رنگ دوید تشویب خود شکل اوکی بشینگی اوکی اول من بایی که شکل بی اسی بواج شکل حوزنا که ما اکلایر شکل اما رایت کلیک سروی لاری که بیده کپی لایر و سروی لاری تا بیای بیده پاس کلر لایر دی بوده چوی راسانه سروی لایریش بیده پاس لایر ستایل نفس ستایل دیده دایه اون لایر دی بوده چوی هراسانه جماعت بخو اون لالیه اخته خورد کرده دی بینا بیرشی او شوینه هراسانه بیشوازی دی بخو دان ما بیره او شوینه دی بخو بینم بدان مستر هراسانه دی بخو تیکی ساکی نوکا دینو بیده کتا حوجه تیکی سی دا چل برات دانه هم بخو تیکی ساکی دانو بیره دست بگه دی چکم فود شی بخو سایزی چکه کتا که دیزاین بید شی بخو چکه او تبیوی گمانی بگه اوجی نیوک بیشواسی از هم بریجی بخو تیکی ساکی دانم چکم که بیرد شی بخو کتا کی جوری تیکی ساکیش برشت بید شی بخو دانه سایزی بشه که کتا چند سایزی بده شی بچه که تو هندوش بده شی که کتا هست که کتا چند دارد شی بخو دانه چون باید که دیگه معنی بگه بشکلی بشنگی بیسته بگه شویجی بخوب دانه رخ بده ویشواسی جماعت رواجی میشه که هندک دیگه سالتیجی دیدام وره معلوماتی که خانم مثلا کشمت همه یا عائلی فامیلی یا جیو خاصه چه بخوب دانه ویشواسی جماعت من بخواهنده که دیگه جیوی اضافه کن لوگش نوی ویبسایت ده که مثلا یه خانگه چه مثلا کانال چه من بخواه اضافه کردن ویشواسی وری از معلومات خوشی اضافه کردم صنایع هماته که سر شده بید دادن وری ناو مطعمی که چه وری شماره تلفنی که موقعی که به هراسانی ویبسایتی داخلی که سردان شدی که سان کاچ خورن خورنگه هیده ها هراسانی جماعت ویشوازی یا ما درست خود دی بخوان تیکی ساجی که ما ناو فولدر چدا دی ناو پیشی که ما به شکلی فولدر خودتان مسئلی ساکی جماعت اویا ایمانج وی تصویر اواتیکش جی هراسانی تکستاته نوده
فلایرکی پوستکی بو رکلامکی بو خورنگهکی بو چه جهکی دبیت شه بو خو رکلاما چکه بیسان کلاب صنعی همه حضرت شه بو خو چکه هذا صار جماعة بالنسبة للون بدو ما هيك هاد يفيد كم فوقهم بيوا ونفس تشتغل شد كم بقار بينن وسار كفتن به وقطرة حتى وانا